مرحبا. عاد اليوم ما اقدر اعلي صوتي وايد لان انا بقلب الكويت، سوق المباركيه، حبيب الكل، سوق الكويت الاول. وها نحن عدنا، ها نحن عدنا ننشد الهولو على ظهر السفينة، ها نحن عدنا يا كويت إلى شواطئك الأمينة. اليوم مشوارنا المباركية حق المكياج فقط لا غير. وشوفوا يا بنات وجهي ما عليه نقطة مكياج، ليش؟ لأننا نبي نجرب كريم الأساس وال foundation وال powder على لون بشرتنا الأساسية، على الأساس راح ننقي لون ال foundation الصح. هل ما بنا؟ حاليا بسرداب الشايع بسوق المباركية أراويكم المحل اللي أنا أشتري منه عادة كل مكياجي على السريع، لأن أكو وايد أوادم فما نقدر نصور براحتنا. بسرعة بسرعة بسرعة. I took from this one before. I don't want oily skin. I want for matte. Yes. أنا my skin is oily أصلا. Okay. هذا ال matte. هذا ال matte. Okay. هذا matte بعد. هذا matte. هذا ما فيتامين E. اي. وهذا ما oil free. Oil free. اي هذا اللون زين. ابي هذا اللون. طبعا انا عادة الحين بسرعة بسرعة، عادة انا لما اجي اشتري foundation حقي اجرب على بشرتي، واي السوق ما احط مكياج او foundation، فاجرب على لون بشرتي. Do you have a mirror here? Mirror. اعطيني. زحمة. بس انه لونه زين. اعطيني. يا مو بيوضي. Okay, this color is fine. I want this color, please. And I want powder with this one. Give me this one, please. يمكن عندي هذا اللون، لحظة. اي ابي this one. This one please. Yeah. Face powder number 3. Face powder number 3. خلاص ما صار خويا، ما بقى شيء. Now I need the highlighter here. Okay, I give you highlighter, madam. We have the powder here. Like this one. I want darker. ما اخذ highlighter فاتح، ابي اضاءة هني. لازم كل واحدة فيكم تاخذ highlighter اللي يمشي مع لون بشرتها. ف this is the color اللي المفروض هني ينحط. هذا مع كريم اساس velvet اثنين حبة. طبعا الحين ما راح يبين لانه مو حاطه full makeup. خلينا نشوف هذا. لا هذا زين. لا هذا احسن. This is for me. One ثاني. This is two and I want this blusher. 111 pretty. 111 pretty. أنا خذيت اللون ال purple وايد زين، فباخذ من ال orange. سوي check. سوي check. سوينا لوي هني ترى. Wow هذا شكله حلو. ما أدري هذا شنو. أقول لكم لا تحطون مكياج لما تيجون تشترون كريم الأساس، لأن تجربون على وجهكم أحسن. ما بيشكي. هذا شنو؟ ما هذا شنو؟ هذا بلاشر مدام الفلورمر bronzing. انا الحين انا وجه bronzing. You look at me، انا bronzing. اعطيني شيء ثاني، اعطيني هذا. انا عندي مشكلة، هذا الحاجب مو نفس هذا الحاجب. ما ابي قلم، ابي الفرشة مع السائل حق قسم الحواجب. شنو نفس هذا؟ اشوف. بس هذا ما يلمع حق الحواجب؟ لا. هذا يصير ناشف ما يروح ثابت هو مدام. يعني انا حواجبي مرسومه الصبح وبالليل، اقعد من النوم حاجب زين؟ صدق؟ انت غسل بعد هو موجود. غسل بعد موجود؟ هذا اللي نبي، اعطيني. هذا اللي نبي، احنا نقعد من النوم زقرتين حلوين. شلون؟ نفس ماركة بس شنو فرق الفرشة مال هو؟ فرق الفرشة، خلينا نشوف. هذا ضعيف، هذا القريب. هذا ضعيف يمكن حق الزوايا صح؟ حق ارسم العين كذي زوايا، بعدين اعبيهم. عيل هذا حق تحديد الحواجب، وهذا حق اعبيه من داخل. اعطيني اثنين. هذا شنو لونه؟ البني الوسط مدام. بني الوسط؟ انا بني وسط ولا بني غامج؟ لا مو غامج، مو الوسط. وسط حقي انا شنو زين؟ هذا زين مدام. يلا اعطيني اثنينهم. يا بنات تقعدون من النوم الحواجب مضبوطة والايلاينر موجود والحمرة السحرية اللي ما تروح موجودة. الراجل فين؟ الراجل فين؟ حبيبتي، ابي ايلاينر محمود سعيد. محمود سعيد ما عندي مام. ايش دعوه؟ Golden Lady ma'am. Golden Lady عندي انا. Golden Lady بس. اشوف، راويني. في هذه، في هذه، وفي هذا وين Diamond. كني شفت هذا انا before، I think انا جربت هذا قبل. هذا نفسه Golden Lady ma'am. دينارين. محمود سعيد ما عندكم؟ ها، ما يخالف، نجرب. اي، هذا حلو، ابي هذا، ابي هذا، وابي هذا، اثنينهم. Give me this one كناس. One piece please. الواحد يجرب، والسعر وايد زين، ما راح اخسر شيء. ما عجبني هذا اجرب هذا. بس شوف، خطته وايد حلوة ولونه حلو، good. هذيل الرموش اللي انا استخدمهم. رقم 8 هذا. رقم 8 اللي علي انا. Golden Lady. كم سعره؟ هذه بالدرسن 4 دينار، بالحبة نص دينار. درزن؟ هذا درزن؟ درسن 12 حبة من الداخل. عمار يا كويتنا، تعال تعال، ابيك على الموضوع. حطي هذا هناك. الحين بلاشر، طبعا الحين بقول لكم على ال brand اللي عندهم، Silver Lady. Tell me about your brand here. Silver Lady، Golden Lady، Flormar، وفي بعد حمرة فيكتوريا، وينها؟ فيكتوريا ما في. ليش ماكو؟ بس في ثلاثة نوعية، Golden Lady، Silver Lady، Flormar. Golden Lady كل ابوهم عندي اياهم. انا ابي فيكتوريا، وين فيكتوريا؟ فيكتوريا 61. 61، انزين، ما يخالف. بعد ابي شيء ثاني منك. تبون هذا حمرا ما يروح. هذا عندي، هذا عندي. انت يجي قبل. آه لا، هذول كلهم خذيتهم انا. بعدين انا نفر مو ابيض، هذا يبي نفر ابيض. انا يشوف انا ابيض، انا مو ابيض. انت اعطي لون حق انا يمشي. يحطون سله هني اختيارات الفرش، كان فرشه حق ال concealer، blusher، foundation، بس طبعا نفر ما يعرف. تعالي حبيبتي، ابي فرشه حق ال blusher، وابي واحدة حق ال powder، شنو عندك؟ وواحدة حق ال foundation. طبعا انا هذا كله تعلمته من رفيجتي، انا ما اعرف. تقول لي فرشه ال foundation لازم تكون كذي مصكوكه، ابي كذي فرشه، هذا ملموم شوي. الحين ضعت انا. لا إلك سيدتي، لا إلك، لا تطلعين كلهم، اعطيني مال ال foundation. انا عشان هذا الكل اللي تحت. انا ما يعرف. انت طلع حق انا، انت تعرفي، okay. هذا مال foundation. هذا مال مدام. هذا سفنج. ايه، foundation، مثلا foundation تطبطبين كذي توصل. اه زين، ابي هذا. بعد هذا foundation، بعد طريقة كذي، هذا كريم، سوي كذي، هو بس ما يصير توسع. شلون اسوي؟ بس كذي هو مدام. هذا في اثنين طريقة، صير مال contouring وصير مال عيل هذا مال contouring كذي. ايه. وهذا؟ هذا foundation. سوي I tap. كذي، تطبطبين يعني كذي. توسع. tap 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 tap، صح؟ ايه. طالعيني قاعد اكلمك انا. شوفي، انا كذي tap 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 كذي. يلا، هذول الاثنين. طب. بعد؟ بلاشر. ايه، ابي مال بلاشر. بلاشر في هذا مدام، احسن شيء هني هذه. هذا مال بلاش احسن شيء؟ ليش احسن شيء؟ عشان هذا المقصوص سوي. القصة كذي كذي. وتبين طالعين. كبير. تبين الحين تشوفيني انا كذي. ايوه. يعني هذا الصوب داخل وهذا برا ولا العكس؟ لا، عكس. شلون؟ كذي. اه، كذي. ايوه. هذا الصوب الاطول يجي هني. عز الله الحين انا ما ادري. وفي هذا بعد. كم لون مدام. بوجهي؟ حق شنو؟ بلاشر بعد. اي واحد احسن، هذا ولا هذا؟ هذه احسن. هذا احسن، يلا هذا بعد. تبين compact powder او loose powder؟ loose powder. loose powder في هذه هذه. loose powder. هذا loose. ايش معنى هذا loose powder؟ يدخل ال powder هني؟ لا. على شنو؟ loose powder كذي بس. ترى توني طايحة على ال loose powder، ها، توني طايحة عليه. هذا loose powder. ايه. هذا كذي. هذا ظل ولا بودر؟ تعال، هذا ظل ولا بودر؟ هذا انا يبي مصنع دقيق، مصنع مال الخبز. انا هذا يستخدم loose powder، كل هذا احطه بوجهي؟ هذا loose powder مدام. انزين، انا ابي loose powder، اعطيني loose powder. كنا عندي loose powder انا. لا لا، I have loose powder، هو بس شي قاعد الم انا لانه I have loose powder. هذا eyeshadow base Flormar مدام. إيه. base. هذا قبل ما احط ال eyeshadow او الظلال لازم نحط base. هذا ال base، بس وايد فاتح علي انا. without. مو علي انا فاتح. في بعد لون ثاني. في غامج، اعطيني غامج. انت ما يشوف لون مال انت، شوف لون مال انا. مش طط المرة، ما ادري ايش فيها. ايه، بطل اللون. okay، هذا شنو؟ هذا مع لمع. ما ابي لمعه، ابي هذا يمشي حق لون مال انا، زين حق انا، ما يصير وجه مال انا وايد ابيض. هذا عندي مدام. بس هذا اللي عندي؟ يعني بكل ادب تقول لي بس هذا اللي عندي، يعني لونك ماكو طلع. هذا اربع لون كذي هذا. اعطيني لون غامج، ابي لون واحد غامج. تعال الصوب لو سمحت، اني هالصوب هالصوب هالصوب. صار المحل في وايد حريم. قبل ما اروح اشتري shopping حق المكياج احط قائمة عندي: طقم shadow حواجب، highlighter silver، eye shadow base، primer cream، foundation matte. هذا كله اكتبه قبل ما اروح محل المكياج علشان ما اشطط واخذ الاكو والماكو. تعالي نفر، ها راويني شنو عندك. هذا base. Clear. Clear. اي، اعطيني هذا clear. This one clear. انت تعالي. Eye shadow primer. ابي primer clear. This one ma'am, we have four color. هذا اللي نحط قبل ما نحط المكياج، اساس المكياج. اشوف هذا ما يصير وجه مال انا ابيض. انا يحب لون مال انا، ها ما يبي يغير. بدون لون. من غير لون، انزين اعطيني هذا. Primer, yes. Primer. One piece. حلو shopping المكياج by the way، وايد حلو shopping المكياج. طلعت من محل 37، محل اليمه حق الايلاينر. السلام عليكم، انت عندك ماركة محمود سعيد؟ ايلاينر، هذا هو اللي نبيه احنا. اعطيني الايلاينر. وعندك فيكتوريا حمراء؟ فيكتوريا لا. فيكتوريا وين؟ محل 60 فيكتوريا صح؟ 60 60، حفظتهم انا. تفضل. هذا محل. كم سعر هذا؟ دينار واحد. دينار واحد فقط، مثل البنك بالضبط، لديك دينار 0 دينار. عاد انا اليوم جاية مبكر، 7:30 كنت مباركيه ومشتطه وحالتي حاله، بس كذي الاوادم ما شاء الله ما شاء الله ما شاء الله. اكو بس اخر محل، هذه الماركة اقول لكم عنها بالحمر، اسمها Beauty Pearl، اللي حمرة الفوشيا اللي كلها استخدمها، بس ما عنده كل الالوان. بس هم خذيت الاحمر عجبني، كني باخذ هذا اللون. ما ادري ايش متعقده من الفواتح انا. هذا اللون حلو، ما بيشكي شيء. حجي الله يخليك، بعد هذا اللون. كني خلصت، اسرع shopping في تاريخ البشريه، وهوبا لالا سكولوبا. سيدتي العزيزة، طبعا لما تخلصون من shopping المكياج يا توبكم موسخ، يا بشكم موسخ، يا ايديكم كلها حمر، بس النتيجة حصلتي اللي انت تبينه. واهم شيء تروحين لما تسوين shopping حق المكياج، الوجه لازم يكون فاضي نظيف، ما في ولا نقطة foundation، على اساس تنقين كريم الاساس الصح. لازم انحاج الحين انا. See you people. Bye. حاليا بسرداب الشارعية، شارعية حاليا لا هذا زين، لا هذا أحسن. I want this one please. أيوة الحين، لا لا، this one، this one. 101. Tidak. اشتطاط.